السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اس تے ماشاءاللہ یہ ناگ چھو وشن یہ ناگ چھو دربار سندر دربار چھو رشمل سون دربار سبحان اللہ. اللہ تعالیٰ فرماوان دپن مینن اولیہن نشو کان گاما سن نشکا یون ڈر سبحان اللہ. بس یمن چھسن سیرے پرولگار سن خو اللہ کس خو سکرم پاک پروردگار بیان ولی من خاف مقام ربه جنتا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر. یمن چھ پاک پروردگار سوری عطا کرن گو یمن پروردگار عطا کرن اور یم چکنن چن پت کرامت کرن زور سبحان اللہ. گو یسن چھ یہ ناگ یہ چھ کرامت رشمل صبن کرامت سبحان اللہ. کرو امی سوری دیدار سارنی مسلمان سے ریکویسٹ کرن تم کریں ام ناگک دیدار ماشاءاللہ ماشاءاللہ. دل چھ پھلن نہ دیاسن ماشاءاللہ یل امن دربار مچ نہ گسن اچھ دل پھلن ماشاءاللہ. گو اج گوس کین لاڑن اللہ اکبر اللہ تسن رضا خطر گوس ون گسن. حضرت ویڈیو روجو تے وچھان اور جلدی ہاوس انشاءاللہ عز و جل رشمن صبح زیارت تہن قبر مبارک ہاو انشاء اللہ عز و جل تے کرزو پت تمی زیارت انشاء اللہ عز و جل. ماشاء اللہ ماشاء اللہ یہ کے قبر مبارک رشمل صبن ماشاء اللہ سوری کریو تو امک دیدار کریو حض دیدار امک ماشاء اللہ ماشاء اللہ. دل فلنو ام ستن سبحان اللہ یہ قبر مبارک شبر سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ. یہ چھو ولین آسن اسی شان اللہ اکبر یہ موچ آسن دنیا سن تکلیف تلمی اور یہ ہن چرچاو چھ پروردگار تھاون قیام دستائم قیام دیکھ صبح ستائم تھا برابر اللہ تعالیٰ یوں چرچاو بلند بالا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اکبر اللہ اکبر. اور زیاد خود زیاد کر تو یہ ویڈیو شیئر لائک کومنٹ اس مز لکھ جو اگر تو یہ پسند آو یہ ویڈیو اور تو لکھ جو کومنٹ اس مز اہنا سا ایسا یہ پسند زیاد خود زیاد کر جو تو جناب شیئر. السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ. اللهم صل على سيدنا محمد كما تحب وترضى له ما شاء الله.